ڈیرہ اسماعیل خان ءَ سیکیورٹی فورسز ءَ چیریں ہال ءِ ردا آپریشن کنان ءَ خوارج ءِ سرگناں شفیع اللہ عرف شفیع ءَ ہوار پنچ ہم دژمن منطقی انجام داں سر کتگ۔ I S P R ءِ ردا سیکیورٹی فورسز ءَ ڈیرہ اسماعیل خان ءِ دمگ مدی ءَ سوبمندی کاروائی کتگ۔ آپریشن ءَ خوارج ءِ سرگناں شفیع اللہ عرف شفیع ءَ ہوار پنچ خارجی ناشرکار ہلاک کتگاں۔ ہلاک بوتگیں خوارج ءَ چہ مزنیں کچ ءَ سلاہ، گولہ بارود ہم دست کپتگ انت۔ صوبائی وزیر معدنیات شعیب نوشیروانی ءَ گوشتگ کہ کان جناں ریسکیو کنگ آپریشن برجاہیں۔ سنجدی ءَ کوئلہ کان ءَ پستگیں کان ءَ اے کان جنانی کشگ ءِ واستہ ریسکیو کنگ ءِ آپریشن برجاہیں۔ کان ءَ انگت ءَ چار کان جنانی جون کشگ بوتہ۔ اے ویل انگت ءَ ہشت کان جن پستگاں۔ چیف انسپکٹر مائنز وت چارگ ءَ ایں ءُ اے دگہ کان جنانی کشگ ءِ واستہ کوشش برجاہ ایں۔ الیکشن کمیشن پی بی 45 ءِ 15 انتخابی آسرانی ہلاپ جے یو آئی ءِ درخواست ممبر پنجاب بابر بھروانہ ءُ ممبر کے پی کے اکرم اللہ خان ءَ گوش داشتگ۔ کامران مرتضی الیکشن کمیشن ءَ پیش بیتگ۔ آئی ءَ پی بی 45 ءِ تیوگیں حلقہ ءِ ریکارڈ لوٹتگ ءُ دزبندی کتگ۔ گوشتگ کہ الیکشن کمیشن ءَ فارم 49، 48 مرتب کنگ ءَ ابید آسرانی جار جنگ بیتگ۔ اصل فارم 45 ءَ جے یو آئی ءِ امیدوار میر عثمان پرکانی ءَ 4503 ووٹ زرتگ۔ گوادر ءَ نیشنل پارٹی ءِ سروک ءُ پیسریگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ آل پارٹیز ءِ نندانک ءَ ساڑی بیتگ۔ نندانک ءَ چہ ڈاکٹر عبدالمالک ءَ تران کتگ ءُ گوشتگ کہ گوادر پورٹ جنگی مول ءُ مراد ءِ واستہ جوڑ کنگ بیتگ۔ نوکیں بالی پٹ ءَ کارگو نیست بلکیں فضائی جنگی جہاز کاینت۔ گار ءُ بیگواہیں مردمانی کہول ءِ نندانک دومی روچ برجاہیں۔ نندانک حب سرکل ءُ لوائی بازار ءِ جہمنند فدا ولی داد ءِ بازیابی ءِ واستہ فدا شہید مین چوک ءَ برجاہ بیتگ، بلے نوں نندانک ءَ 10 ءَ چہ گیش بیگواہیں مردمانی کہول ہوار انت، آ کہ وتی نزیکیں مردمانی بازیابی ءِ واستہ زہرشانی کنگ ءَ انت۔ بلوچستان ءَ اغوا برائے تاوان ءِ واردات ءِ رپورٹ ءَ یک رندے واتر گیشی بوگ ءَ انت۔ گوستگیں بازیں ماہاں چہ بلوچستان ءِ بازیں ضلعاں اغوا برائے تاوان ءِ ویل ءَ یک رندے تیزی اتکگ۔ پولیس ءِ ریکارڈ ءِ ردا گوستگیں کمیں ماہاں 26 ءَ چہ گیش مردم صوبہ ءِ جتائیں دمگ ءَ چہ آوار جنگ بیتگ انت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ 16می قومی اسمبلی ءِ 12می دیوان 13 جنوری پارلیمنٹ ہاؤس ءَ لوٹ کتگ۔ قومی اسمبلی سیکرٹریٹ ءِ ردا صدر مملکت ءَ قومی اسمبلی ءِ دیوان آئین ءِ آرٹیکل 54 ءِ شق 1 ءِ تہا اختیار لوٹ کتگ۔ قومی اسمبلی ءِ انوگیں دیوان 16می قومی اسمبلی ءِ 12می دیوان بیت۔ بانی پی ٹی I ءَ 9 مئی ءِ ہشت مقدمہ ضمانت ءِ واستہ لاہور ہائی کورٹ ءَ چہ رجوع کتگ۔ لاہور ہائی کورٹ ءَ بانی پی ٹی I ءَ جناح ہاؤس ارش ءَ ہوار اے دگہ مقدمہاں درخواست ضمانت دائر کتگ۔ بانی پی ٹی I ءَ درخواست ءَ موقف اختیار کتگ کہ 9 مئی ءَ اسلام آباد ءَ نیب ءِ تحویل ءَ بوتگ، سیاسی انتقام ءِ واستہ بہتام جنگ ءُ مقدمہ درج کنگ بیتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءِ ہفتہ وار اپڈیٹ دیما اتکگ۔ اپڈیٹ ءِ ردا اسٹاک مارکیٹ ءِ بیپار ہفتگ ءَ منفی رجحان بیتگ۔ حصص بازار ءِ 100 انڈیکس تیوگیں ہفتگ ءَ 4339 پوائنٹ کم بوان ءَ 113,247 ءِ سرا بند بوتگ۔ بیپاری ہفتگ ءَ 100 انڈیکس ءِ برز ءِ سطح 118,735 چشکہ جھلتریں سطح 112,013 بیتگ۔ ملک ءِ گیشتریں دمگ ءَ موسم سارت ءُ ہشک انت، جبکہ کوہانی سرا شپ ءِ وہد ءَ گیش سارتی بوگ ءِ گمان انت۔ محکمہ موسمیات ءِ ردا اسلام آباد ءَ 0، کوئٹہ ءَ -2، قلات ءَ -3، کراچی ءَ 10، حیدرآباد ءَ 11، مظفر آباد ءَ 3 ءُ لیہ ءَ -13 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔